مۇئەللىم، بىز ئۆتكەن قېتىملىق ئاخىرقى سۆھبىتىمىزدە مىللىي كىملىكىمىزنى قوغداش ئۈچۈن ئەڭ ياخشى قوغداشنىڭكى تۈركىيەدە، مەسىلەن، بولمىسا ئېرىپ كېتىدىغانلىقىمىز شەھەر ھاياتىدا ئايرىم بىر تۈركىستان مەھەللىسى قۇرۇشنىڭ مۇھىملىقىنى ناھايىتى خېلى كەڭ دائىرىدە نېمىلەرنىڭ قىلىنىشى مۇمكىن ئىكەنلىكىنى سۆزلىگەنتۇق. ئەلۋەتتە، ئىنكاسلاردىن بولسۇن، مەيلى سىزگە كەلگەن ئىنكاسلار بولسۇن، فىلىمنىڭ ئىنكاسلىرى ۋە ئايرىم بىز بىلەن ئالاقە قىلغانلار بولسۇن، نۇرغۇن قوللىغانلار بولۇش بىلەن بىرگە، بەزى بىر داۋانىڭ كەلگۈسىدىن ئەنسىرەيدىغانلارمۇ چىقمىدى ئەمەس. بۇ ھەرىكىتىڭىز يەنە چېپىۋاتامسىز بۇ ھەرىكەتنىڭ كەينىدىن؟ نەگە كەپ توختىدى؟ سىز كەلگۈسىنى كۆرەلەۋاتامسىز بۇ ئىشنىڭكى؟ ئەمەلگە ئېشىش مۇمكىنچىلىكى قانچىلىك؟ مۇشۇ ھەقتە بىراز توختىلىپ قالساق. ئەمدى بۇ بۇرۇنقى سىز بىلەن قىلغان پروگراممىلاردا بىر قانچە قېتىم تەكرارلانغان تېما. ئەمدى بىزنىڭ شەرقىي تۈركىستانلىقلار ھەقىقەتەن مۇھاجىرەتتە ئۆزلىرىنىڭ كېيىنكى نەسىللىرىنى ساقلاپ قالغاچ، ۋەتەنگە قايتىش ئۈمىدىنى ياشارتقاچ، نەسىللىرىنىڭ ياشاۋاتقان دۆلەتلەردىكى خەلقلەر ئىچىدە يوقاپ كەتمەسلىكىنى ئارزۇ قىلىدىغان بولسا، چوقۇم قايسى دۆلەتتە بولۇشىدىن قەتئىينەزەر، بىر ئارال شەكىللەندۈرۈش كېرەكلىكىنى مەن تەكىتلىگەن. چۈنكى سىز ئۆزىڭىز ياشاۋاتقان مۇھىتتىن ئايرىلغاندىن كېيىن سىز كۆچمەن، مۇھاجىر. سىز كۆچۈپ بارغان يەرگە سىز كېيىن كەلگەنلىكىڭىز تۈپەيلى، ئۇ ياشاۋاتقان، كەلگەن، ياشىغان، يېڭى كەلگەن يەرنىڭ قائىدە تۈزۈملىرىنى سىز بەلگىلىمەيسىز. بۇ قائىدە تۈزۈم نېمە؟ ئولتۇراپ قوپاشتىن تارتىپ، مائارىپ سىستېمىسىدىن تارتىپ، بۇ كۈندىلىك تۇرمۇش، ھەممە نەرسە. بۇ تۈپەيلى كۆچمەنلەر كۆچۈپ بارغان يەرگە ماسلىشىدۇ ئادەتتە. بۇ ماسلىشىش بىر مۇددەتتىن كېيىن ئاسسىمىلياتسىيونغا ئايلىنىپ كېتىش ئېھتىماللىقى ئىنتايىن يۇقىرى. بۇنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن قانداق قىلىنىدۇ دېگەن چاغدا، كۆپىنچە، يەنى كۆچمەن ئادەتتە ئېرىيدۇ. نەگە بارسا بارسۇن، ئېرىيدۇ. ئېرىمەي ساقلاپ قېلىش ئۈچۈن ئۇ چاغدا ئىنسانلار قانداق قىلىدۇ دېگەنچە، ئاڭلىق ھەرىكەت قىلىدۇ. بەدەل تۆلەيدۇ. بۇ نېمە دېگەن چاغدا، ئۆزىنىڭ تىلىنى، دىنىنى، ئۆرپ-ئادىتىنى، مىللىي كىملىكىنى ساقلاپ قېلىش ئۈچۈن ئارال شەكىللەندۈرىدۇ. مەسىلەن، ئۆيىدە قايسى تىلنى، قايسى يېزىقنى، قايسى ئىبادەتنى قىلىش، ئۇ ئۆزىنىڭ شەخسىي مۈلكى بولغاچقا، ئۆي ئىچى، ئۇ يەردە ئۇنى قىلىش ئەركىنلىكى بار. ئەگەر مەھەللىدە، كوچىدا، دوقمۇشتا ئۆزىگە ئائىت، ئۆزىگە ئوخشاشلاردىن ئىبارەت بىر جەمئىيەت بولمىسا، ئا ئۆينىڭ ئىچىدە قىلغاننى ئا يەردە داۋام قىلدۇرالمايدۇ. بۇ تۈپەيلى ئا سىرتىغا چىققان چاغدا ھاكىم ھەرىكەت، سۆز، تىل، دىن نېمە بولسا، ئاستا-ئاستا ئۇنىڭغا ماسلىشىدۇ. شۇڭا بۈگۈن دۇنيادا كۆچمەنلەر ئۆزىنى ساقلاپ بۈگۈنگە كەلگەن بولسا، چوقۇم بىر ئارال شەكىللەندۈرگەنلەر. بۇنىڭ ئۆرنەكلىرى كۆپ. مەسىلەن، كاناداغا قارىسىڭىز، كۇبېكتە فرانسۇزلار ئۇ يەردە توپلىشىپ ئولتۇراقلاشقانلىقى تۈپەيلى ئۇ يەردە ساقلىغان. ۋە ياكى دۇنيانىڭ نۇرغۇن يەرلىرىدە خىتايلارنىڭ قۇرغان بۇ خىتاي مەھەللىلىرى، خىتاي شەھەرلىرى بار. چوڭ مېتروپوللارنىڭ ھەممىسىگە بارسىڭىز، ئۇ يەردە خىتاي ئۆزىنىڭ تىلىنى، ئۆرپ-ئادىتىنى، شەندۇڭلۇق شەندۇڭنى، سىچۈەن سىچۈەننى قوغداپ داۋام قىلدۇرۇپ كېلىگلىك. شۇڭا بىزنىڭكىلەرمۇ چوقۇم ئۆزىنى قوغداپ قېلىش كېرەك. چۈنكى قوغدىمىغاچقا، مەسىلەن، تۈركىيەدە ۋە ياكى پاكىستاندا ۋە ياكى سەئۇدى ئەرەبىستاندا ئىككىنچى، ئۈچىنچى نەسىلدىن كېيىن تامامەن ياشاۋاتقان دۆلەتنىڭ ئىچىدە يوقاپ كېتىۋاتقان. بۇنىڭ ئالدىنى ئېلىشنىڭ بىردىنبىر يولى، تۈركىيە ۋە قايسى دۆلەتتە بولۇشىدىن قەتئىينەزەر، توپلىشىپ ئولتۇراقلىشىش، مۇمكىن مەرتىۋە بىر يەرنى سېتىۋېلىپ، شەھەرنىڭ سىرتىدا ئۇزاق بولسىمۇ، ئاشۇ يەردە ئۆزىنىڭ مەھەللىسىنى شەكىللەندۈرۈش. تۈركىيەدە بۇنى قىلىش كېرەك. بۈگۈنگىچىلىك قىلىنمىغان. بۈگۈنگىچە قىلىنمىدى دەپ، ئەتىگىچىلىك قىلمىسا، ئۇ چاغدا مەۋجۇدىيەت يوقايدۇ. بۈگۈن بىز شۇراغا كەلدۇق. شۇراغا قارىسىڭىز، 80-يىللاردا كەلگەن ھېچكىم يوق. 60-يىللاردا كەلگەن ھېچكىم يوق. 50-يىللاردا كەلگەننىڭ نەۋرىلىرىنى ئىزدىسىڭىزمۇ تاپالمايسىز. ئاساسەن 90دىن كېيىن كەلگەنلەر بۇ داۋانى كۆتۈرۈپ ماڭغانلىق. ھازىر ئەمدى 2016دىن كېيىن ئا تەرەپتىن كېلىۋاتقان ئادەم يوق. ھازىرقىلارنىڭ بالىلىرى بۇ داۋانىڭ ئىچىدىمۇ؟ نەدە بۇ داۋانىڭ ئىچىدە، قانداق ئىچىگە كىرىپ بۇ بالىلارنى ئاشۇ داۋانى داۋام قىلدۇرىدىغان، مىللىي كىملىكنى داۋام قىلدۇرىدىغان، شەرقىي تۈركىستان ھافىزاسى، ئېسيادىنى داۋام قىلدۇرىدىغان بىر مائارىپ سىستېمىڭىز بارمۇ؟ يوق. ئانا تىل، ئانا تىل دەيدۇ. ئانا تىلنى سىز قانچە ياشقىچە ئۆگىتىسىز؟ ئېنىڭدىن كېيىن قانداق قىلىدۇ؟ بۇ ئىستانبۇلدا، زەيتىنبۇرنۇ، سەفاكۆيدە. سىز جىق ئۆگەتسىڭىز، 3 يىل ئۆگىتەسىز. ئۇ بالىلار يازلىق تەتىلدە، قىشلىق تەتىلدە ۋە ھاكازادا ئازراق ئۆگىنىدۇ. جىق بىلىدىغان خام خېتى بەلكىم سۆزلۈك 2000 دەيلى. ئۇنىڭدا ئۇ ئۇيغۇرچە بىلەن بۇلار يازالمايدۇ. يازغاندىمۇ ئىنچىكە تۇيغۇسىنى ئىپادىلىيەلمەيدۇ. نۇرغۇن ئاتالغۇلارنى، مەسىلەن، سوتسىيولوگىيە ئاتالغۇسى دەيلى، قانۇن، پەلسەپە، تەبىئىي پەن نەرسىلەرنى بىلمەيدۇ. ئانا تىل مەكتەپلىرىدە يالغۇز سۆزلىشىشنى ئۆگىتىدۇ. ئازراق يېزىشنى. بۇ بالىلار يەرلىك مەكتەپلەرگە بارىدۇ، ھەممە نەرسىنى ئۇنتۇپ، فورماتلاپ ماڭىدۇ. ئەمدى ئاندا مەھەللە شەكىللەندۈرگەن چاغ قانداق بولىدۇ دېسىلەر، دەۋلەتنىڭ قۇرۇملىرىغا بارغان چاغدا دەۋلەتنىڭ رەسمىي تىلى بولغان تۈركىيە تۈركچىسىنى ئىشلىتىدۇ. قالغان چاغدا مەھەللىدە، كوچىدا، باققالدا، ماناۋدا، قاسساپتا، دوقمۇشتا تۈركىستان شىۋىسىنى ئىشلىتىدۇ. ئۇ چاغدا ئۇنى ساقلاپ قېلىش، ياشىتىشنىڭ ئېھتىماللىقى ئېشىپ بارىدۇ. مۇشۇ گۈزەل پىكىرنىڭكى ئىجرا قىلىنىش باسقۇچلىرى قانداق كېتىۋاتىدۇ؟ ئەمدى بىز، مەن بىر، قانچە قوللىغۇچى چىقتى مەسىلەن؟ ئاكادېمىسسىيەن بولۇش سۈپىتىم بىلەن مەن پىكىر ئىشلەپ چىقىرىمەن. مەن ئىجراچى ئەمەس. مېنىڭ پىكرىمنى باشقىلار تەنقىد قىلسا بولىدۇ. بۇنىڭكى مۇمكىنچىلىكى يوق، ئاركاداش، دېسە، ئۇندا چىقىپ بىز ئولتۇرۇپ مۇنازىرە قىلىمىز. مۇناكاشە، مۇنازىرە، مۇھاكىمە، ئېنىڭدىن كېيىن بىر مۇقابىلىگە بارىمىز. ئەمدى مەن بۇ كۆز قاراشنى ئوتتۇرىغا قويغاندىن بېرى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىن تېلېفون قىلىۋاتقان، ئىزدەۋاتقانلار بار. رەھمەت ئېيتىۋاتقان بار. ماڭا قارشى ئۇدۇل تېلېفون قىلىپ، بۇ ئاقمايدىغان گەپ دېگەننى مەن كۆرۈپ باقمىدىم. ئاڭلاپ باقمىدىم. بىر ئىككى سىز ئارقىلىق كەلگەن ئۈن ماتېرىيال بارتى، بايام سورىغان سوئال. بۇ ئۇيغۇرلارنى زەيتىنبۇرنى سەپاكۆيدە ئېچىپ كەتسەك، داۋانى كىم قىلىدۇ دەپ. ھازىر داۋانى كىم قىلىۋاتىدۇ؟ داۋانى قىلىدىغانلار بەللى. ھەر كىم داۋا قىلالمايدۇ. ساۋادى بارلا داۋا قىلىدۇ. ئىش ئۇقىدىغانلا داۋا قىلىدۇ. ھازىر سەپاكۆي زەيتىنبۇرنىدا 20 مىڭ ئۇيغۇر بار دېسەك، 20 مىڭ ئۇيغۇرنىڭ 20 مىڭ ئادەم دەرنەكتە نېمىدە داۋا قىلامدا؟ ئۇنداق ئىش يوق. بۇ ئىشنى قىلىۋاتقان ئادەمنىڭ سانى ماكسىمۇم بولسا 500 ئادەم. ماكسىمۇم دەۋاتىمەن. ھازىر 30 دەرنەك بار دېسىڭىز، ھەر دەرنەكتە 10 ئادەم بولسا، ئورتالىما 300. ئەمدى بۇ يەردىكى ھەر كۈن نامايىش قىلىۋاتامدۇق، مەسىلەن، ئادەملەر ئىستانبۇلدىن چىقىپ كەتسە، نامايىشقا ئادەم تاپالمايمىز دەيدىكەن. ئىستانبۇلدىن ھەممە ئادەم چىقىپ كەتسۇن دېگەن گەپ ئەمەس. ئىستانبۇلدا ياشىيالايدىغانلار قالسۇن. تىجارەت قىلىدىغان، سىياسەت قىلىدىغان، دۆلەت ئورگانلىرىدا ئىشلەيدىغان، ئوقۇيدىغان بۇ يەردە داۋام قىلىۋېرىدۇ. ما ئىستانبۇلدا تۇرمىسىمۇ بولىدىغان، مەيەردە جېنىنى باقالمايۋاتقان، ئۆينىڭ ئىجارىسىنى تۆلىيەلمەيۋاتقان، ئىنتايىن قىيىن ئەھۋالدا دېھقانچىلىق، چارۋىچىلىق، باقمىچىلىق قىلىپ بىلىدىغان مانداق كىشىلەر بۇ يەردىن چىقىش كېرەك. ئۇ يېزىدىن بىر پروفېسسورنى ئاپىرىپ قويسا، نېمە ئىش قىلدىم مەن يېزىدا؟ مەن پېنسىيەگە چىققاندا بارىمەن ئۇ يەرگە. ھەقىقەتەن دۆلەتمۇ نۇرغۇن قوللايدىغان نەرسىلەر جىقتا، سىرتقا چىققان ھامان باقمىچىلىق قىلىمەن دېسىمۇ تۈركىيەدە. دۆلەتنىڭ بىر مۇنچە ئېتىبار سىياسەتلىرى بار، باقمىچىلىققا، دېھقانچىلىققا ئېتىبار سىياسەتلىرى بار. ھازىر تۈركىيەنىڭ ھەممە ئادەم شەھەرگە كىرىۋېلىپ، دېھقانچىلىق، چارۋىچىلىق قىلىدىغان ئادىمى يوق. ھازىر تۈركىيەنىڭكى چارۋىچىلىقىنى ئافغانىستانلىقلار قىلىۋاتىدۇ. ھازىر تاغلاردا نەچچە يۈز مىڭلىغان چوپان بار. ئەمدى بوشالغان، تامامەن بوشالغان يېزىلار بار. ئۇ يېزىلارغا بىزنىڭ ئادەملەر يەرلەشكەن چېغىدا، بىزنىڭ ۋەتەندە يىلدا ئۈچ قېتىم سۇ سۇغۇرۇش بىلەن ھوسۇل ئالىدىغان ئىشىمىز بار بىزنىڭكى. سۇ تالىشىپ ئادەم ئۆلتۈرىدىغان ئىشلىرىمىز بار. بۇ ئانادولۇ دېگەن سۇ تالىشىشنىڭ ھاجىتى يوق. ئاللا تائالانىڭ بەرىكىتى، يامغۇرى بار. يەنە ئازراق كولىسا قۇدۇقلىرىدىن بۇلدۇق-بۇلدۇق سۇ چىقىدۇ. بۇلارنى قىلسا بولىدۇ. تۈركىيەدە ھازىر گۆش نېمە ئۈچۈن بۇ قەدەر قىممەت؟ ھايۋانچىلىق ئۆلگەنلىكى ئۈچۈن. باقمىچىلىق بولمىغاچقا. يەنە باشقا تەرەپتىن قارىسىڭىز، ھازىر مەسىلەن، باقمىچىلىق قىلمىسىمۇ، توخۇ باقىدىغانلار، مەسىلەن، تۇخۇم. كۈندە ئۈچنى كاكىلايدىغان توخۇنىڭ تۇخۇمى 25 كۇرۇش بولسا، ئايلىنىپ يۈرۈپ، ھېلىقى گېزەن تاۋۇق دەيدىغان تاۋۇق بار، سىرتتىن نېمە قىلىپ. ئۇنىڭ تۇخۇمى 1 لىرانىڭ ئۈستىدە. كۆي تاۋۇق دەيدىغان تاۋۇقلار بار، توخۇ. يېزىنىڭ توخۇلىرى. ئۇنىڭ تۇخۇمى 1.5 لىراغىچە بىر تالى. سەي كۆكتات ئىشلىرىنى قىلسا بولىدۇ بىزنىڭكىلەر. مەسىلەن، تۈركىيەلىك ئۈچ ۋاق تامىقىدا سالاتاسىز تاماق يېمەيدۇ. مەسىلەن، سەي كۆكتات ئىشلىرى بىلەن نۇرغۇن ئىقتىسادىي جەھەتتىن كىرىم قازىنالايدۇ. مېۋە-چېۋە، باغۋەنچىلىك ئىشلىرى بىلەن قازىنالايدۇ. شۇڭا بىزنىڭكىلەرنىڭ يەنە بىر جەھەتتىن تۈركىيەدە بىزنىڭكىلەرنىڭ ئۆزىگە ئائىت بىر تۇپرىقى يوق. مەسىلەن، زەيتىنبۇرنى، سەفاكۆي دەيسىز، ئىجارىدە ئولتۇرىدۇ ياكى سېتىۋالغان ئۆي بىنانىڭكى قات مۈلكىيىتى. سىز تۇپرىقىنى سېتىۋالالمايسىز. ئەمدى ھېچ بولمىغان چاغدا ئۆزىگە ئائىت، بىزنىڭ ئۇيغۇرلارغا ئائىت، تۈركىستانلىقلارغا بىر 100 مىڭ مو دۆنۈم يەر بولسا، ئۇ يەردە بىزنىڭ ئىنسانلار ياشىسا، بىزنىڭكى مېمارىيىمىز، بىناكارلىقىمىز، پۈتۈن كۈلتۈرىمىز ئۇ يەردە ياشىتىلسا، يازلىرى ئوقۇغانلار تەتىل قىلىپ قايتسا، توي-تۆكۈنلىرىمىزنى ئۇ يەردە ئۆتكۈزسەك، ئاجايىپ گۈزەل بىر ئىش بولىدۇ. ھەم تۈركىيە ئۈچۈنمۇ بىر رەڭگارەڭ بىر كۈلتۈر ئوتتۇرىغا چىققان بولىدۇ. تۈركىيە دۆلىتىمۇ بەلكىم قوللىشى مۇمكىن. يېزىلارنى جانلاندۇرۇپتۇ دەپ. ئانىڭدىن كېيىن بىكار قالغان ئادەمدىن ھەممە ئىش ئوتتۇرىغا چىقىدۇ، شۇنداقمۇ؟ جىنايەتتىن تارتىپ ئەخلاقسىز ئىشقىچىلىك. ئادەملىرىمىز ئايەت تۇپراق بىلەن ھاشىر-نەشىر بولسا، تۇپراقتىن ئۆزىنىڭ يەيدىغان، كىيىدىغىنىنى چىقىرىپ، ئايەردىن ئىشلەپچىقارغىنىنى ساتسا، ئۆزىگىمۇ بىر ئىشەنچ تۇغۇلىدۇ. بىز ئىش قىلالايدىكەنمىز، دەرنەكنىڭ بەرگەن نەرسىسىنى تىلىنىپ ئولتۇرمىساقمۇ بولىدىكەنغۇ دەپ، يېڭى بىر ھايات، يېڭى بىر ئۈمىد ئوتتۇرىغا چىقىدۇ. بالىلىرىنى مەيەردە ئوينىتىدىغان يەر يوق، باغچىنىڭ تايىنى يوق، ھېلىقى ساللىنىدىغان نەرسىنى تالىشىپ ئۇرۇشۇپ ئولتۇرىدىكەن. ئايەر دېگەن كەڭرى تۇپراق. بالىلار قانداق ئوينىسا ئوينىمامدۇ؟ ئۇ يەردە سىز بالىڭىزنى ھىجاب كىيدۈرەمسىز، تور رومال ئاتامسىز، يېرىم يالىڭاچ ئوينىتامسىز، پۇتى يالىڭاچ ئوينامدۇ؟ سىز بالىلار بىلەن پۇتبول ئوينامسىز، تارىش توپ ئوينامسىز، چىكولدەك ئوينامسىز، ئادەملىرىڭىزنى ئۇ يەردە چېنىقتۇرامسىز، گۈم-گۈم ئېتىشنى ئۆگىتەمسىز؟ ھەممىسى سىزگە ئائىت. سەپاكۆيدە نېمە قىلالايسىز زەيتىنبۇرنۇدا؟ بۇنىڭ بىلەن مۇناسىۋەتلىك ھەمدە بىزنىڭ، مېنىڭكى تەۋسىيەم، تەكلىپىم، ھەر قايسى دەرنەكلەر، مەسىلەن، تۈركىيە ئۆرنىكىدە قارايدىغان بولساق، تۈركىيەدىكى بۇ جامائەت ئەربابلىرى، سىياسىي پائالىيەتچىلەر تېز سۈرئەتتە بىر ئايرىم بىر دەرنەك قۇرۇش كېرەك. شەرقىي تۈركىستانلىقلارنى يەرلەشتۈرۈش ۋە تۈركىستان كۈلتۈرىنى ياشاتما دەرنىكى. بۇ دەرنەك پەقەتلا مۇشۇ ئىنسانلىرىمىزنى بىر يەرگە يەرلەشتۈرىدىغان مۇقىم بىر يەر. مەسىلەن، ھازىر كونيانىڭ چۇمرادا 20 نەچچە ئائىلە ئۆزىنىڭ ئىمكانىيىتى، ئۆزىنىڭ كۈچى بىلەن يەرلەشتى. بىلەجىك سۆئۈتتە 30غا يېقىن ئائىلە ئۆزىنىڭ ئىمكانىيىتى بىلەن يەرلەشتى. مەن بېرىپ كۆرۈپ كەلدىم، بۇنىڭكى ناھايىتى ياخشى. ئۆزىنىڭ نەرسىنى بىر نېمىگە باشلىغان. ئەمدى بۇ نېمە دېگەنچە، بۇنى ئەمدى رەسمىيلەشتۈرۈش كېرەك. بىر دەرنەك ئىگە بولاپ، بۇلارنىڭكى پۈتۈن ئىشىنى، چۈنكى ئەتە-ئۆگۈن قويمىچىلار ئوتتۇرىغا چىقىشى مۇمكىن. سىياسىي قويمىچى، ئىقتىسادىي قويمىچى، بىر مۇنچە. بۇنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن ھازىردىن باشلاپ رەسمىي قىلىش كېرەك بۇ ئىشنى. ھۆكۈمەتلەر بىلەن كۆرۈشىدىغان باشقا يەرلەر، رەسمىيەتلەرنى تەشكىللىك قىلىش كېرەك. ئۇ چاغدا بۇنىڭ ئۈنۈمى ئۇزۇن ۋادىلىك، تېخىدىنمۇ ئۈنۈملۈك، خەلق رازى، ئەل رازى، ھۆكۈمەت رازى، دەۋلەت رازى، ھەممە ئادەم رازى بىر شەكىلدە بولىدۇ. تېخىدىنمۇ سىستېمىلىق بولىدۇ. دەرنەك قۇرۇلۇشى كېرەك دېدىڭىز دەپ. مەۋجۇت تۈركىيەدىكى بىر-بىر كۆپلىگەن قۇرۇلۇۋاتقان ياكى تەشكىلاتلار شۇنچىۋالا كۆپ قۇرۇلۇپ كېتىشى سىزچە ئەمدى ئەمەلىيەتتە بۇ ئىشلارنى مەۋجۇت قىلىۋاتقان تەشكىلاتلارمۇ قىلسا قىلالايدىغان بىر ئىشلار. ئارتۇق بىرىنىڭكى كېرىكى بارمۇ سىزچە؟ بار. قوينى قاسساپ سويۇش كېرەك. ھازىر بىزنىڭ قاسساپ ھەم موزدۇز، ھەم ياغاچچى، ھەم رېمونتچى. بۈگۈن زامانىۋى بىر مىللەتتە، دۆلەتتە بۇنداق ئىش بولمايدۇ. ماشىنىڭىز بولسا، ماشىنىڭىزنىڭ لاستىك چاقىنى قىلىدىغان بىر يەر ئايرىم، كاپورتىسىنى قىلىدىغان بىر يەر ئايرىم، موتورنىڭكى ئايرىم، ئېلېكترىكنىڭ ئايرىم. ھەممىسىنىڭ ئايرىمغۇ. بۇرۇنقى ئىشتە بىرلا رېمونتچى بولسا ھەممە ئىشنى قىلالايدۇ. ھازىر ئۇنداق ئىش يوق. ھەر بىرسى ئايرىم. شۇڭا بۈگۈن بىزنىڭ دەرنەكلەر، مەن ئىزچىل دەۋاتقان نەرسە بار. پۈتۈن خەلقئارادىكى بىزنىڭ دەرنەكلەر، تەشكىلاتلار ئورگان ئىسلاھاتى قىلىش كېرەك. 90-يىللاردا قۇرۇلغان دەرنەك 2020دە ئەينەن داۋام قىلدۇق. يوق ئۇنداق ئىش، ئاركاداش. ئۆزۈڭنى يېڭىلا. تېلېفونىمىزمۇ يېڭىلانمىسا ئىشلىمەيدىغۇ. توغرىمۇ يا؟ كومپيۇتېرنىڭمۇ پروگراممىنى يېڭىلاپ تۇرمىسىڭىز، ئىشلىمەيدۇ. ھازىر بەزى دەرنەكلىرىمىز ئىشلىمىگۈلۈك، 2020نىڭ سەۋىيەسىگە ماسلاشمىغۇلۇق. شۇڭا قوينى قاسساپ سويسۇن دەپ مەخسۇسلاشتۇرۇش كېرەك. نېمە ئۈچۈن بۇنداق جىق دەرنەك قۇرۇلۇپ كەتتى؟ بۇرۇنقىسى ھازىرقى ۋەزىيەتكە ماس كەلمىگەچكە، ئېھتىياجنى قاندۇرالمىغاچقا، يەنە بىرسى ئوتتۇرىغا چىقىلدى. ئەگەر مەۋجۇتلار ئۆزىنى يېڭىلاپ، قانات نېمىلىرىنى بىر مايلاپ ياكى تېخىدىنمۇ رۇتۇبەتلەشتۈرۈپ تەرەققىي قىلدۇرسا، ئېھتىياج يوقتى. ھازىر يېڭى بىرسى ئوتتۇرىغا چىقتى دېگەن گەپ، كونىسى قاندۇرالمىغاچقا بولاۋاتقان گەپ. يەنە بىرسى، ئانىڭكىگە ھېلىقى قوتۇقلۇق قىلىپ قۇرۇۋاتقانلار بار، ئۇ باشقا. قوتۇققىمۇ ئىمكانىيەت بەرمەسلىك كېرەك. بەزى دەرنەكلەرنىڭ باشلىقلىرى تۇغۇلغاندىن تارتىپ ئۆلگۈچىلىك ئولتۇرۇۋالىدىكەن. خەلقنىڭ دەرنىكى بۇ. بۇ تۈركىيەنىڭ قانۇنىدا، مەسىلەن، 3 يىلدىن 5 يىلغىچە، نورمالدا 3 يىلدا بىر گېنەل قۇرۇل، گېنەل سايلام بولىدۇ. ئالمىشىپ تۇرۇش كېرەك. قۇرتلاپ كەتكەن كۆل دېگەن گەپ بارغۇ. كۆلگىمۇ سۇ، ئەركەك سۇ كىرىپ، ئاخىرىدىن نېمە چىقىپ تۇرمىسا، يوسۇن باغلاپ قۇرتلايدۇ، چۈرۈكلىشىدۇ. چىرىكلىك ئوتتۇرىغا چىقىدۇ. بۇ مەن دەۋاتقان گەپنى نۇرغۇن ئادەملەر خاتا چۈشەنمەسلىكى كېرەك. بۇ يەردە بىز ھېچكىمنىڭ ھېلىقى شەخسىيىتىگە ئۇنىڭغا ئەمەس، نۇرغۇن دەرنەكلەر بار. ناھايىتى پىداكارلىق بىلەن كېچە-كۈندۈز ئىشلەۋاتىدۇ خەلقنىڭ ئېھتىياجىنى قاندۇرۇش ئۈچۈن. نۇرغۇن دەرنەكلەرنىڭ رەھبەرلىرى قولدىن كېلىدىغاننىڭ نەچچە ھەسسىسىنى قىلغۇلۇق. مەسىلەن، مەن سىزگە ماندا دەي، ماشىنىنىڭكى گازنى ئاخىرغىچىلىق باسسىڭىز، ماڭىدىغان كىلومېتىر سانى 80. ھازىر بۇ ماشىنا 90دا ماڭغانلىق. بۇنداق كېتىۋەرسە، موتور پارتلاپ كېتىشى مۇمكىن. شۇڭا بۇ نەرسىدە ئەمدى ھېلىقى بىراز پېنسىيەگە چىقىشنىمۇ ئۆگىنىش كېرەك. مەسىلەن، 2016دىن بۇرۇن بىزنىڭ سانىمىز ئازدى. ھەممە جەھەتتىن. بەزى دەرنەكلەر بۇ ئېھتىياجنى قاندۇرۇپ كېتەلەۋاتقان ئىدى. ئەمما 2013تىن كېيىن كەلگەن ئىنسان سايىسى كۆپىيىش بىلەن بىرگە، 2016دىن كېيىن، بولۇپمۇ 2017دىن كېيىن بۇ لاگېر مەسىلىسى ۋە خىتاينىڭ پۈتۈن بىزنىڭ شەرقىي تۈركىستان مىللىتىنى دۈشمەن مىللەت ئېلان قىلىپ جازالاندۇرۇشى بىلەن بىرلىكتە تۈركۈم-تۈركۈم ئىقتىدارلىق، لاياقەتلىك ئىنسانلىرىمىز ۋەتەن، مىللەت داۋاسى ئۈچۈن يولغا چىقتى. سەھنىگە چۈشتى. بۇنىڭ ئىچىدىن ئەمدى تېخىدىنمۇ لاياقەتلىك، مەسىلەن، مەندىن تېخىدىنمۇ لاياقەتلىك بولسا، مەن ئورنۇمنى ئۇنىڭغا بوشىتىپ بېرىپ، مەن ئۆزۈمگە لايىق ئىش قىلسام بولىدۇ. مىللەت داۋاسىدا مەن سەن يوق. بىز بار. ئاللا رىزاسى ئۈچۈن قىلىنىدىغان ئىش بۇ يەردە. ئىللا ئۇ يەردىن بىر مائاش ئالدىم، جان باقتىم دېسە، بۇ قاملاشمايدۇ. سەن باشقا يەرگە بېرىپ ئىشلەپ جان باق. بۇ چوقۇم ھېلىقى قان ئالمىشىشى بولۇشى كېرەك. ئۇ چاغدا نۇرغۇن نەرسىلەرنىڭ ئالدىنى ئالغىلى بولىدۇ ۋە مىللىتىمىزگە ياخشى خىزمەت قىلغىلى بولىدۇ.